بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين اياك نعبد واياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم ناد علي مظهر العجائب تجد هون الله كافي النوائب كل هم وغم سي انجلي بعظمتك يا الله يا الله بنبوتك يا محمد يا محمد بولايتك يا علي يا علي يا علي ادركني في سبيل الله رحم الله محمد وآل محمد واسطے بانیان مجلس آزاد اے فرش ازا بچھایا قبول فرما بانیان مجلس ازا کنال پتران بھراواں دے آباد و شاد فرما بانیان دے رزق مال اج برکت عطا فرما رحم الله محمد وآل محمد واسطے مجلس آزاد ثواب آہو بکا دا ثواب لنگر نیاز دا ثواب اسادے پڑے دا ثواب چہر دا معصومین علیہ السلام دی بارگاہ اج پیش کرنے بالخصوص امام زمن دی بارگاہ اج پیش کرنے بصورت انعام جو ثواب واپس لوٹے بانی مجلس بھائی غلام بادشاہ صاحب دے والد بابا صفدر علی شاہ صاحب دے مالک نامہ اعمال درج فرما کروٹ کروٹ جنت الفردوس جگہ عطا فرما بلکہ ہی خاندان دے جتنے مرد پردہ دار دنیا تے ٹر گئے مالک انہاں دے نامہ اعمال درج فرما جتنے سادات مومنین دنیا تے ٹر گئے مالک انہاں دے نامہ اعمال درج فرما کروٹ کروٹ جنت الفردوس جگہ عطا فرما رحم اللہ محمد وآل محمد واسطے شاہ صاحب دے رزق مال وچ برکت عطا فرما رحم اللہ جو مومن بے اولادن اولاد نرینا عطا فرما رحم اللہ محمد وآل محمد واسطے سید عالم شیر کو حیاتی علی ماتمی بیٹا عطا فرما صدقہ سین دی خالی جھولی دا مالک ماتمی وارث عطا فرما تیری بارگاہ اج پندے اے مالک بھائی غلام بادشاہ صاحب دی صف ازا وچھائی قبول فرما مالک رزق مالج برکت عطا فرما رحیم اللہ جو بیمارن شفا کامل عطا فرما میرے والد صاحب تکلیف نالن مالک صحت کلی عطا فرما رحیم اللہ جو مومن تنگ دستن تنگ دستیاں دور فرما رحیم اللہ این دور جو مکروزن کرزوں عطا فرما پرفتن دور ہر شریف دی عزت پردہ محفوظ فرما لکھن دی کا دعا دعا بھی ودی اے آمین بھی ودی ہونی چاہی دی جی رحم اللہ محمد وآل محمد واسطے عزادار بھٹی صاحب مالک اکو حیاتی علا وارس عطا فرما ماتمی بیٹا عطا فرما باقی جو مومن بے اولادن دوبارہ سے بارہ تیری بارگاہ اج پندے ہیں میرے بھتیجے عالم شیر شاہ صاحب کو مالک حیاتی علا وارث عطا فرما رحیم اللہ محمد وآل محمد واسطے جڑیاں بھیڑی سکدیاں بھراواں واسطے حیاتی علا بھرا عطا فرما جنہاں کو لیتے نہیں مالک بخش فرما محمد وآل محمد صدقہ سارے دعائیں کو مستجاب فرما لکھاں دی کا دعا دعا بھی ودی اے آمین بھی ودی ہونی چاہی دی مالک سارے پردے علی امام دا جل ظہور فرما جل ظہور فرما الہی دعائیں ہماری قبول بے حق علی و بے حق بطول الہی دور کر دے ہمارے تمامی رنج و محن بے حق صدقہ پانجتن اللہم صلی علی محمد و آل محمد و جل فرج آل محمد صلوات چپڑو سارے مل کے بڑی مہربانی شکریہ بسم اللہ زندگی دراز ہونے لہد میں منکر نہ
فقیر پوچھیں گے کچھ تو میں یہ کہہ کے ٹال دوں گا سوال مشکل ہے فرشتوں جواب مولا مشکل کچھ آگا نعرہ حیدری زندگی دراز ہم نے حکم آئی حکم دی تعمیل ہو گئی جناب دے چہران دی زیارت تھی گئی میں کوئی تکلیف نہیں دیونی جو میرے دیکھو تے نعرہ مارو تے ہاتھ چاہو تے نا نا یہ ذکر بھی ایسا ہے آن دے بھی سارے سنانو یہ بزرگان دی نگری ہے بلکہ ہی آنکھاں سلطانہ دے سلطان دی نگری ہے باب کرم حسین شاہ دی اساں بھی بزرگان دی اولاد ہیں اصل ہکوئے منڈ سین سید علی شاہ چھینے آلے انہاں دے شگرد بابا کرم حسین شاہ انہاں دے شگرد بابا مول نظر سین ترک سین سین سید علی شاہ دے پھر بابا غلام علی لنگا پھر فدا حسین جھنڈیر تیرو بابا کرمائے دے طرف ہوں بابا احمد باچ بھٹی لیکن اصل ہکوئے میں تو آپ کو تکلیف دے ماں جو تو سائیں سائیں سلطان دی نگریے تھی رہ کے تے چپ بیٹھا رہا ہو دوا دواری اپنی مردی ہے ایمینا سے زندگی دراز ہونے سران دے آسمان دی سہر کر بیٹھے ہو بہن سریلا میرا بھرا پڑھدا پیا لیکن میں تو آپ کو لفظان دے میراج کراؤنے سرال خاندان نال کے دار کو کدھوں دور تک ہی تعلق کوئی نہیں ہاں دور دور تک جٹ بندے ہیں حال وہاں وانا لے دی اولاد ہیں میں سمجھو میں تو اکو لفظ سنا ہوں فردوسی پاکستان کھلدا سیان مولد فقیر مدا میرے دادا بابا نظر جھنڈیر او فرمین دے راندے ان کسرت تو بے نیاز ہے مجلس حسین دی زندگی دراز ہونے مولد اکو وسدہ رکھے آباد ہو انشاءاللہ کسرت تو بھائی غلام باس ڈاڈے استاد دا کلام بھی پڑھدا بھائی جان زندگی دراز ہونے کسرت آدن ڈھیراں کو قلت آدن تھوڑے کو یا این دساں باپ اوری فرمین دراں دیا نو لاکھ دی لوڑ نہیں بہتر ہوں انتے خالص ہوں بسم اللہ کران زندگی دراز ہونے اے میرے واسطے خالص مجمع ہیں ڈھیر سارے مجمع واسطے نہیں پڑھیں دا زندگی دراز ہونے حیدری مولا آباد رکھے کسرت تو بے نیاز ہے مجلس حسین دی فرمین دیان عرش برین ناز ہے مجلس حسین دی عرش برین ناز ہے مجلس حسین دی وحدت دا گجڑا راز ہے مجلس حسین دی تے جتھا آیا بیٹھے اے معمولی عبادت نہیں ایمان دی نماز ہے مجلس حسین دی زندگی دراز ہوئی بسم اللہ کران مولا تو کو وسدہ رکھے ایمان دی نماز ہے مجلس حسین دی بابی وری فرمین دے نمازی نماز جوے تے والے آسے پاسے دیکھے آسے پاسے دیکھا نار ساری نماز رٹویں دیئے بسم اللہ کرا ایمانی نماز ہے تیری ایمان دی نماز ہے مجلس حسین دی فرمین دیان اپنے آن کو بھی بھلا کے جتھا دنیا رون دی ہے ارشاد روکے دامانے اسی آن پید ہون دی ہے زندگی ذرا آدھو بیار بسم اللہ کرام مولا تو کو وسدہ رکھے اب آدھو انشاءاللہ کیا بات ہے میں نو کرم سہیں بسم اللہ زندگی ذرا آدھو انہیں اللہ گواہ ہے ذرا آدھو تنوی بٹھے مجلس میں پوری پڑھتا کافی سارا میں سفر کرنا ہی تو سہیں اور ہی آپ حکم ریتا جو 12:30 مجھے تو پڑھتے میں انہوں سوا ایک پہ پڑھتا میں جہاں بھی جہاں بگیاں جبر کوئی نہیں مولا گواہ ہے میں احساس مولا تو کو وسدہ رکھے کسرت تو بے نیاز ہے مجلس حسین دی عرش برین ناز ہے مجلس حسین دی وحدت دا گجڑا راز ہے مجلس حسین دی ایمان دی نماز ہے مجلس حسین دی اپنے آن کو بھی بھلا کے جتھا دنیا رون دی ہے ارشاد روکے دامانے اسی آن پہ دھون دی ہے اپنے گناہ دی تختی صفا کرنی ہے کہیں تے منت نہیں مولا تو کو وسدہ رکھے بہن سونا استقبال کیتا ہوئے دل ہوئے تا دو چار سترہ اپنے بزرگان دے بیان سنا ہوا پھر دوسری پاکستان فرمین دن انسان ودائے ات گھوک ستا آ موت جدان سار جھل سی تا آنکھ کھل سی زندگی در آدھو بنے بسم اللہ کرا مولا تو کو وسدہ رکھے اب آدھو انشاءاللہ بسم اللہ
آباد ہو بھائی غلام باس بھائی جان ودے پھر آئی وے فردوس یہ پاکستانی میں لکھا ہے آپو لکھا سا نہیں مولا دا فرمان دا ترجمہ کیتا نے پہلے امام دا فرمان انال سن نیامن بندے نندرن جاگ سن کدن جدا موت آسی بسم اللہ کران جاگ سن کدن جدا موت آسی فردوس یہ پاکستان پہ لکھتا نے انسان ودائے تو گھوک ستا بھوک ستا ساری سرے کی لمحے دی بولی بھوک ستا اکوا دیا جڑا ساتھ دے نہ اٹھی جے ونج کے حلاونا پوے او بھائی جاگ ایمینہ سے جگاونا پوے ایڈا بھوک ستا پیا ہوئے انسان ودائے تو بھوک ستا آ موت جڑا سر جھل سی تا اکھ کھل سی بابی وری فرمیندن پر مار پکھی اوڈ ویسی ایسا حالا پکھی جڑا پنجرے قید کھڑے پر مار پکھی اوڈ ویسی پنجرا خاک کبر وچ رل سی تا اکھ کھل سی فرمیندیاں نے ات قیدی قید کا زیادہ ہیں مطلب سمجھے میں آزاد ہاں شہر بازار سائیکل موٹر کارا نہیں نہیں موت دا فرشتہ تیرے نال نال ہے ات قیدی قید کا زیادہ ہیں اگوں بند بقا دی بل سی تا اکھ کھل سی میزان عدل وچ نظر جھڈی را جنس اعمال دی تل سی تا اکھ کھل سی زندگی دراز ہوے بسم اللہ صاحب بسم اللہ کراں زندگی دراز ہو نے مولا دا کوسدا رکھے آباد ہو انشاءاللہ کیا بات ہے زندگی دراز ہو نے بہو سونا لا پے ڈٹھے وے نہ سہی کوئی منت کرن دی کوئی لوڑ ہے جو ہاتھ چاؤ جا نعرہ سناؤ زندگی دراز ہو نے مولا دا کوسدا رکھے ایک بند بھی پڑھا جا سا آکھا نہ تھی غافل ان جتا کھوٹ کرے سا اڑ پروے سا فردوسی دا کلام پیا پڑھدا سجاگ تھی کے بابے اوری فرمیندے ہیں بھائی جان ترے چیزے نال بندہ بہو پیار کرن دے دنیا تے تری نال بندے بہو پیار کیتی ودن پہلا ہے زندگی جند سہا دوجا ہے پیسہ تریجا ہے اولاد آ فقیر پیا دسیندے جو میری نظر اچنا دی قیمت کیا ہے بابے ردن سہا کیا نہ تھی غافل ان چتا کھوٹ کرے سا اڑ پروے سا ان جتا کھوٹ کرے سا زندگی دا کوئی اعتبار ہے ایویں نہ سہی ساہ دا کوئی بھی ساہ ہے ساہ کیا نہ تھی غافل ان جتا کھوٹ کرے سا اڑ پروے سا دوجے نمبر تے پیسہ دولت زر روجڑی کٹھی کی دی ودے ترنگ اچ رکھ کے سویر نال روز جھاتی پینے کوئی ہاتھ تے نہیں مار گیا پورے ہن یا کوئی نہ ایویں نہ سہی بندہ بہو پیار کرن دے نہ سہی او دولت پیا دیے میں تے نال کیا کرے سا زر آکھیا جے ہی قسمت تا کفن دا ٹوٹا دے ساں تن کجوے ساں جتنے پیسے کٹھے کر آونا قسم کفن دا ٹوٹا ہی کفن دا ٹوٹا دے ساں تن کجوے ساں تریجے نمبر تے اولاد بہو پیاری ہے بندے کو او جندے واسطے بننے بھنی ودے مرلا مرلا کٹھا کیتے جو اے ہی میری اولاد دے کام آسی اے ہی میری اولاد دے کام آسی اولاد کیا پیا دیے فقیر آدھے اولاد آکھا جے بہو کی تم تاں کبر توڑی پچوے ساں ہٹ گزرے ساں انسان سوچا کاش میں نے تری نال پیار نہ کر رہا یہ تو تریے بے وفا ہیں اتھائی میں کچھ چھوڑی ہوئے نا بسم اللہ کران یہ تو تریے میں کوئی تھائی چھوڑے دے پہن بابی اوری فرمیندن جندا چوتھا نمبر گن دے جی میں چوتھے نمبر تے کھڑا ہو سی نا چوتھے نمبر اللہ آکھا عمل نظر ہر حال دے وچ تیرے نال میں توڑ نہیں بھیسا چھوڑ نہ بھیسا زندگی دراز ہوئی یار بسم اللہ کران کیا بات ہے مولا تھا کو وسدا رکھے بابی اور یادن انہیں تری کو چھوڑ انہیں چوتھے آلے پاسے منہ موڑ انہیں دو رجوع کر جن تیرے نال توڑتے منجنے زندگی دراز ہونے مولا تھا کو وسدا رکھے سلوات مل کے جپڑو بسم اللہ کرو جی بسم اللہ جی آسین زندگی دراز ہونے مولا تو کو وسدہ رکھے آباد ہو دیار حق لا الہ دی دھرتی دے سر اوتے آسمان حسین جڑی ربائی تو سب پڑھیے میں ہوں دا ترجمہ ذہن وچ رکھ کے پیا کرے نا دیار حق لا الہ دی دھرتی اے دھرتی نے جتھے میں کھڑا لا الہ دی دھرتی دے سر اوتے آسمان حسین بابے وری فرماندن دسے جے کئی جاہ واندی آنکھاں کتھاں نہیں تے کتھاں حسین بسم اللہ کراں دسے جے کئی جاہ واندی آنکھاں کتھاں نہیں تے کتھاں حسین ہے زمین دا ایسا کوئی ذرا نہیں جتھاں حسین حسین نہ ہوئے دسے جے کئی جاہ واندی آنکھاں کتھاں نہیں تے کتھاں حسین ہے فرمیندن سمیت امڑی بھرا تے پیونہ نے حسین سردار کہندہ کہندہ موسیٰ نے نظر جھنڈیر دسندہ پائی سمیت امڑی بھرا تے پیونہ نے
میں ان دی کیا تعریف کراں جن دی مال سیدہ ہوئے جن دا بھرا حسن مجتبا ہوئے جن دا بابا مشکل کشا ہوئے جن دا نانا مصطفیٰ ہوئے بسم اللہ کراں زندگی دراز ہوئی یار توجہ میرے پاس راوے حیدری سمیت امڑی بھرا تے پیو نالے موسن مرسلہ حسین بس مختصر ہے ایندا تعرف خدا دی غیرت دا نا حسین کیا بات ہے یار زندگی دراز ہوئے بسم اللہ کراں زندگی دراز ہونے ہر جا کے حیدری بس مختصر ہے ایندا تعارف خدا دی غیرت دا جڑے شعر تساں پڑھن اون دی ترجمانی پیا کرنا بلند قامت حسین سردار دا بلند قامت بلند رتبہ یہ کتنا کوئی دسا نہیں سکدا نظر جھنڈیری کو عہد سب کچھ پر آکھ در تو خدا نہیں سکدا زندگی دراز ہو یار کیا بات ہے مولا تو کو بس رکھ نا نا ہی میں نا کوئی بندے نارا مرن دن کوئی آسے پاسے انہیں منہ تو دے دن بھائی نارا کی میں مارے میں نکھیڑی کھڑا آج چاہو نا یار سارے مہربانی زندگی دراز ہو نے حسین کانڈ تے سوار تھی گئے صحابہ سمجھن لہا چھوڑے سی بس ایک مسدہ سندے بعد میں قصیدہ پڑھ دا حسین کانڈ تے سوار تھی گئے صحابہ سمجھن لہا چھڑے سی نماز اپنی بھی بھن چھڑے سی تے نالے سادی بھنا چھڑے سی نماز افضل تے مقدم تاکید فرمائی ہا چھڑے سی سنی جبریل چاہ کے آگئے ونیا کے تسبیح بدھا چھڑے سی آیا زندگی دراز ہوئی یار بسم اللہ کرا حال چاہ کے حیدری سنی جبریل چاہ کے آگئے ونیا کے تسبیح ودھا چھڑے سی اللہ دا محبوب اللہ پیا دے نمازی میڈی حسینی میڈا زندگی دراز ہونے یار نمازی میڈی حسینی میڈا چمن دی تازہ کلی نہ روے انہاں کو اج میڈا سامنا ہے حسین ابن علی نہ روے زندگی دراز ہونے آباد ہو انشاءاللہ مسلمان حیا کر کلمہ بھی حسین دے نانے دا پڑھ دے مخالفت بھی حسین دی کرن دے جڑا کلمہ پڑھ کے مخالفت کرے میں دھان تیرے نالو کراڑ چنگیاں سہی بزرگ ذاکر ایک مسدس پڑھ دیاں بھائی جان ماں پیو دا احترام تے دھی بھین دی شناس ہندو بھی من گئے عنایت حسین دی تو کلمہ کو ہو کے نئے منے دا حیاء کر یہ پچھلے دیاں اسمبلی جگہ ملنا اٹھی کڑے وہاں کہ جی اہل بیت کو پانچ بارہ چودہ کو بھی علیہ السلام نہ لکھو راضی اللہ تعالیٰ لکھو میدہ لانتی حیاء کرینا دے نوکر ہی علیہ السلام ہے بسم اللہ کرائینا دیتا نوکر بھی علیہ السلام ہے آمد ایک حسین بادشاہ دی شان سواں شیعہ تو نہیں اہل سنت جماعت نال تعلق ہے کون پیر نصیر الدین نصیر گولڈ شریف اللہ حسین بادشاہ دی شان دا قصیدہ لکھے قصیدہ لکھ کے وارثاں کو سر کیا دے قصیدہ رٹھا ہوئے جیا سین دے دے پہن جڑے لے دنیا تو ٹر ونیا ایو قصیدہ میرے مقبرے دے دروازے تے لکھ کھڑا ہے میرے عقیدت مندان کو میرے مریدان کو پتہ لگے جو میرے عقیدہ کیا ہے میرے مذہب کیا ہے میں درندہ ملان سادے نال نہ لڑ گولڈ شریف آنے نال جھڑا کر جائے لکھے ہو پہ شبیر نہیں تو عبادت حرام ہے کیا بات ہے یار زندگی دراز ہو یار بسم اللہ کرام زندگی دراز ہو حج جا کے حیدری ہو پہ شبیر نہیں تو عبادت باب اور یادن ملان بھامیں کعبے دی چھاتے مریں بھامیں کعبے دی چھانتے مریں جنہ دی محبت نہیں تا جنہ دی خوشبوئی نہیں بھی آمنی اے ہائی گولڈ شریف اللہ آپ میں تے کدو جھا رساں اوہی شیعہ نہیں اہل سنت جماعت دے اوہے اجمیر شریف اللہ خاجہ مین الدین اجمیری حسین بادشاہ دی شان لکھی ہے چار سترہ ایسا لکھے نس دے مالکاں کو ایدھے پسند آئیں لکھنا اللہ اہل سنت جماعت دے شیعہ دے ہر مقام دی دینت بن گئے ہر امام بارگاہ چ لکھیاں کھڑی ہیں سارے نال جھڑا نہ لا اجمیری نال وانج لڑ جائے لکھا دین ہست حسین دین پناہ ہست حسین دین بھی حسین ہے دین کو پناہ دیون والا بھی حسین ہے آمد ایک اتری جا دے ساں کاش ٹائم ہوئے آمد ایک شام تی حوالے دے وہاں تری جا بھی اہل سنت جماعت دی سادی نمان اپنے تری دی من سادی نمان اپنے تری دی من تری جا کاؤں نے شاعر مشرق علامہ اقبال اللہ ہور اللہ
بڑے اشارہ لے جلے تساں علامہ اقبال کوئی نہیں جان دے میری مزہ لے میں تے نہ ہٹکا تو سکول نہ ونجو جے میرا قصور ہے کئی بندے سر سٹ گئے علامہ اقبال دا نام جتم سے پیر سے زندگی دراز اونے فردوسی پاکستان بھائی غلام باغ فردوسی پاکستان فرمیندن کائنات دے شعر اکٹھے کراں ایک پاسے چ رکھاں علامہ دا ایو شعر وزنی ہے جن دے اوتے مulla کفر دا فتوا لا دتا جو علامہ اقبال کافر ہو گئے میں نہیں آتا مulla علامہ اقبال پیا دے بیان سر شہادت کی اگر تفسیر ہو جائے مسلمانوں کا قبلہ روضہ شبیر ہو جائے کیا بات ہے یار کیا بات ہے زندگی دراز ہوں نے مولا تو کو وسدا رکھے آباد ہو بہت سونا سنا ہوئے اللہ گواہ ہے میں راضی ہوں ایک قصیدہ پہلا پہلا حسین بادشاہ دی شان دا جی بھائی دستی صاحب پڑھدا پیا ان دے بعد ایک قصیدہ اپنے بزرگاں دا دو شعر پڑھ کے تھوڑی جیر ذکر مصائب اے پاک ممبر میں سندا کھڑا فون کوئی 50 کال آئی پئی اگلاں دی چلو مولا خیر نال پوچھے سی دعا فرمے سو اتھاں ڈیوٹی پوری ہو ونجے سلوات سارے مل کے پڑھو نہیں بندے ڈھیر سارے وے سلوات بہت تھوڑی پڑھتے بیٹھے ہوئی میں نہیں کیویں دنیا کو دسا با حسین نا کیویں دنیا کو دسا رتبہ حسین نا کیویں دنیا کو دسا رتبہ حسین نا کیویں دنیا کو دسا با حسین نا کیویں دنیا کو دسا توجہ میرے پاس ہے بنا کے دنیا کو رتبہ حسین دا حسین کوئی بندیاں دا بنایا امام نہیں حسین کوئی ووٹاں دا بنایا امام نہیں حسین اللہ دا بنایا امام زندگی دراز ہوئے بسم اللہ کرا حسین دا کیویں دنیا کو دسا رتبہ حسین دا ثانی کوئی نہیں جہان تے سیدہ بچین دا زندگی دراز ہوئے بسم اللہ کرا زندگی ذرا دو نہیں بوجھ بن کے نہیں زندگی ذرا دو نہیں زندگی ذرا دو نہیں سانی کوئی نہیں جہان تے سیدہ دے چین دا ادب دی نگری ادب بچ پڑھن دا ہلا کان نہ کدہ میں نیزے تماچے پڑھن تے نہ کہی میں نہ اتنے زیادہ نہ چاہتے انہاں دی اولاد ہیں جنہاں دے بارے شورا لگن ادب دی دھرتی دمیر کن گئے علی دے دردہ فقیر کن گئے کلم تو پچھم تو لکھ دا کیوں نہ ہے اور رو کے آدھے جھنڈیر کن گئے زندگی ذرا دو نے ادب والے گھر نے نال تعلق ہے تئی کھڑا دا کیویں دنیا کو دسا رتبہ حسین دا کیویں دنیا کو دسا رتبہ حسین دا کیویں توجہ میرے پاس ہے رتبہ حسین دا کیویں دنیا کو دسا رتبہ حسین دا مچھلیاں دریا وچ پرندے ہوا اللہ عرشِ اولا وچ محمد غدیر دے سارا وچ غزن پر جھنڈی رادا کھڑے غلام بادشاہ کل مجلے سے ادا وچ کیویں دنیا کو دسا زندگی دراز ہو یار زندگی دراز ہو بسم اللہ کراں مولا تو کو وسدا رکھے حیدری دو جھنارا حیدری تری جھنارا حیدری چوتھا نارا ہے دری پنجواں نارا ہے دری کیویں دنیا رتبہ حسین دا کیویں دنیا کو دسا
راسیں مومنان دے راسیں کری اپنے عشق دی نماز حسین دا حسین دا بسم اللہ کراں زندگی دے راز ہون اللہ گواہ ہے میں مطمئن ہاں میرا اپنا ایک انداز ہے پڑھن دا میں پڑھدا اے نہیں جو مچی کا گڈھا پیا تے بس مجمع تلے ہوئے تے میں اٹینٹ نال نہیں نہیں بہو سونا سن دے پے ہو اللہ گواہ ہے اللہ واسطے یو معیار برقرار رکھنا بار بار کھڑا دا کیویں دنیا ہے چار جب حسین دا مجلس حسین چاہتے کو خندیر دساوے جو سارا حسین کیا ہے تیرا یلید کیا ہے حسینیت تے یلیدیت دا فرق دسا بسم اللہ کرنا حسین جا تیرے یلید نے کاٹی رگے شریعت کی میرا حسین شریعت کو عام کرتا ہے تیرے یزید پہ مخلوق نے بھی کی لعنت میرے حسین کو خالق سلام کرتا ہے کیویں دنیا کون سا نا بھائی نا نا بھائی نا زندگی ذرا دو نے مولا دعا کو بس ذرا رکھے بسم اللہ جا گیا ہے دریا مولا نظر نیاز قبول فرماوے مولا حیاتی اللہ وارث عطا فرماوے یار زندگی ذرا دو نے کیویں دنیا تو آپ کو سمجھ آندی پئی ہے نا بسم اللہ کراں زندگی ذرا دو نے اگے اردو وچ پڑھے ہون والا ترجمہ کرے کی چکراں جو ہر کہیں کو پتہ لگ ونے جو گھنڈی رادا کیا کرے سلک تھی یزیدی ادا تو چھوڑ کھاتا حسین دائی کو ما سدین دے یزید پھپی کو نہیں سنجاتا کیویں دنیا کونس زندگی ذرا دو بسم اللہ کراں کیا بات ہے یار کیا بات ہے بسم اللہ کراں زندگی ذرا دو لے کیویں دنیا بزرگاں دا کلام سناواں حسین بادشاہ دی عظمت دساواں جو حسین کدے اختیارات دا مالک ہے رسول چڑیا براق تے سب حدا مٹا کے معراج کیتا حسین گھوڑے دی پشت کولوں زمین تے آ کے معراج رسول اللہ تے عرش کو سیرگاہ بنا کے معراج کیتا حسین اللہ کو کربلا وچ ہتھوں سجا کے معراج کیتا کیویں دنیا ٹھہر بھائی ٹھہر ٹھہر بھائی ٹھہر زندگی ذرا دو بھی زندگی ذرا دو نے حیدری دو جنا رہا حیدری تری جنا رہا حیدری چوتھا نارا حیدری پنجواں نارا اے حیدری کیویں دنیا میرے پاس ہے جی میں تو خلوص نال سونا پہ گئے نا تو کنجوس ہی نہ کراں بسم اللہ کراں دنیا کے سب یزیدی سی غم میں مر گئے سر مل گیا حسین کا بیعت نہیں ملی کیویں دنیا بسم اللہ کراں زندگی دراز ہو یار بسم اللہ زندگی دراز ہو نے حسینیت پہ دسے نا حسینیت زندگی دراز ہو نے کیویں دنیا کڑ چار جبا حسین آواز قابو کر کے چھوڑنا پہ ملے میرے پاس آؤ میں تے کدل سا اپنے حسین بادشاہ دی عظمت کیا ہے جنگل میں کسی نے یہ کہا قبلہ کدھر ہے کعبہ سے صدا آئی کہ شبیر جدھر ہے کیویں دنیا ہائے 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 بسم اللہ کراں یار کوئی تے بیٹھا ہی ہو سی یار زندگی ذرا ہون بسم اللہ کراں
گلدستہ بیا پیش کریں نئی زندگی دراز ہونے کیویں دنیا پہلا چار رتبہ حسین دا کیویں دنیا توجہ میرے پاس ہے جڑے معرفت والے سارے اللہ بھاویں معرفت والے بیٹھے ہو جوں تو خدا سے مانگنے جنت گیا تھا میں کرب و بلا کو دیکھ کر نیت بدل گئی کیویں دنیا ہائے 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 زندگی دراز ہوے یار بسم اللہ کراں زندگی دراز والا دعا کو وسط رکھے آباد ہو انشاءاللہ کیا بات ہے بھائی ایک شیر ایسا زندگی دراز ہونے بسم اللہ کراں حج صاحب زندگی دراز ہو بھائی جان استاد اور اندر دسو ایک شیر کل تے نہیں سال تے نہیں کم از کم رات تے تے یاد رکھے نا ہیں بستر تے سم سے جھڑیر دا شیر یاد آسی سوچے سے ضرور پتہ نہیں آدھا کیا کھڑا ہے یار دماغ کو چکر ضرور لے گئے زندگی دراز ہونے کیویں دنیا کون دا چار رتبہ حسین دا کیویں دنیا کون دا چار رتبہ حسین دا کیویں دنیا کون دا چار رتبہ حسین دا انسان کی شہرت میں خدا ڈھونڈنے والو ہائے ہائے زندگی دراز ہونے بھول نہیں گیا پورا شعر پڑھدا پورا شعر پڑھدا لیکن دساں تو جانا چھوٹے آسے بلکہ صدیاں تو سن دے آندے لا رہے بے سچ بھی ہے اللہ شاہ رگ دے قریب ہے ایویں نہ سی اللہ شاہ رگ دے قریب ہے تے کوئی جھنڈیر دے ساوے کون کتنا قریب ہے تے کہندی شاہ رگ دے قریب ہے انسان کی شاہ رگ میں خدا ڈھونڈنے والو یزدان کی شاہ رگ میں حسین ابن علی ہے کیویں دنیا ہوئے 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 زندگی دراز ہونے جا مولا دعا کو وزد رکھے بسم اللہ کراں زندگی دراز ہونے میرے پاس ہے شیر بکاواں اج پرانا قصیدہ بزرگاں دا بھی پڑھنا زندگی دراز ہون سارا سال انہاں سڑکاں تو انہاں روڈاں تو سولنگ تو گھوڑے لنگدے راویں ملا کو کوئی اعتراض نہیں ایویں نہ سہی سارا سال لنگدے جداں دا محرم آسی اساں شبی جبنے سوں ایک وٹ اٹھی ویسا ایک تہاڈا روٹ ہے تہاڈا ایتھوں لائسنس ہے جڑے دل آکھے ٹر پوندے جلوس گھن کے آو میں تے کوئی سائیں دی مخالفت گھوڑے نال نہیں بغض حسین اس ممبر تے کھڑ کے سپیکر تے جھنڈیر پیا دے ملا میں تے کوئی سان بغض حسین دا رکھ کے پر دی پوڑی نہ چڑھیا کرے بغض حسین دا توجہ توجہ حسین نہ رکھ کے قبر نہ چڑھیا کر سرور بندا ریا ہے مہارا حسین دا کیا بات ہے زندگی دراز ہونے بسم اللہ کراں زندگی دراز ہونے مولا دعا کو وسدا رکھے دیو پہ حیاتی دراز ہونے ایک فرمائش پوری ہو گئی ہے دو جی فرمائش واسطے اپنے بزرگاں دا کلام ہاں بڑھڑا سی بالکل اللہ گواہ ہے شاہ صاحب بھائی جان پچھلے ہفتے میں پڑھدا پیا ملتان شاہ گردیز تے میں کہ تو کو پرانا قصیدہ سناواں گردیزی اٹھی کڑے ہوں کہ جھنڈیر اللہ واسطے پرانا نہ آکھ اصل زاکری آکھ جو میں تے اصل زاکری سناواں پرانے نہ کیا کہا زندگی دراز ہونے مولا دعا کو وسط رکھے آباد ہو شالا حل چا کے حیدری اساں دنیا دے وچ جڑ جڑ کے او راہ بر بنائے ہوئے ہیں زندگی دراز ہونے بسم اللہ کرا میرے دادا استاد بابا غلام علی لنگا
مولا درجات بلند یقیناً درجات بلند بلکہ استاد الاستاد آکھا او فرمیندن اساں دنیا دے وچ چن چن کے او راہ پر بنائے ہوئے لفظ بزرگاں دا آکھاں جا بسم اللہ دا ثواب ہوئے میرے دادا استاد بابا غلام علی لنگا او فرمیندے رامیاں او پیر نہ بناو جڑا دیاں کرے حجامت تے راتی کرے امامت او پیر نہ بنا زندگی دراز خیر بیٹھا ہے زندگی دراز ہو نے مولا تو اک وسدا رکھے یار تر گئی دا کری اساں دنیا دے وچ چن چن کے اور پر بڑے ہوئے نے اساں دنیا دے وچ چن چن کے اور توجہ میرے پاس تیرا برگمانی پیر ہادی پیشوا کوئی یاد ہے کون سے شریف والا ساڈا پیر کوئی یاد ہے گل شریف والا ساڈا پیر کوئی یاد ہے ساڈے پیر کندھا ڈوریاں پیراں دی تعریف کرنن کوئی یاد ہے ساڈے پیر برجیاں بیڑیاں تاریاں نہیں وے نا سہی بابے اوری فرمیندن آ مجلس حسین جا تے کو میں دساواں جو ساڈے پیر کم کیڑا کریندے نے اس راہ پر بنائے ہوئے زندگی دراز بسم اللہ کرا یہ جڑی ذاکری میں پڑھدا کھنا یہ گھٹی ہے تو حق کوئی ذاکری دی میں کو بار بار آکھن دی لوڑ نہیں ایک اچھی ہے زندگی دراز ہونے بابی وری فرمیندن آپ میں تے کو دسان سارے پیران دے اختیارات کیا ہیں سارے پیران دے کمالات کیا ہیں کر کیا سکدن لفظ میرے نہیں بابے دن فرمیندن اگر چاہیں زمین کو کر سما چھوڑنا اگر چاہیں زمین کو کر سما چھوڑنا فقیران کو یمن دا شاہ توجہ توجہ تکرار تمن سردار ید اللہ بن کے کئی واری لکھے ہوئے سج ولائے ہوئے نا زندگی دراز ہونے یار اللہ گواہ ہے میرا ہان ٹھار دیتا ساری تھکان لے گئی زندگی دراز ہونے خیبر دا میدان نبیاں دے سلطان لیکن ہن پریشان بابی اوری فرمیندے رہندے ہیں والی ملک دارا ایندا نانا حسن حسین دا چلی وی دیوار رات کو مصلی تے آئیں دعا منگی پالنے والا اومد ادنی میری مدد فرما آواز ہاتھ بھائی میرا محبوب پڑھنا دے علیان ہائے ہائے ساڈا علی کو میری نویکلی مدد نہ ہے علی چاچا میر افضل راکٹ ادائی جڑے ویلے اعلان کیتا نا سرکار نے آواز ہاتھ بھائی محبوب اعلان کر دے کل اللہ مکڑے سان جڑا مردو سی جڑا مردو سی جرارو سی غیر فرارو سی وہ آدھائی دعا سن کے اعلان سن کے مار کا اپنے اپنے مسلے کا چھج پہن کلے مسلے بھی چھائی بیٹھن ساری رات دعا منگ دے رہن جو کل شالا علم سا کو ملے وہ آدھائی تیرے پیر سکھ دے مر گئن جو علم سا کو ملے تیرے پیران کو ملا جو نہیں ملا جو سارے پیر کوئے تہوں سڑ دیں علم کو لو تہوں سڑ دیں جو ملا جو سارے پیر کوئے چلی وی نیمار نبی سدیا علی آیا وت ہویا کیا ہے بابے اوری فرمیندن مارا مرحبا تے وچ خیبر دلٹ پئی ہے مارا مرحبا تے وچ خیبر دلٹ پئی ہے کھلیا جاندر قلعے وچ فوج دڈ پئی ہے کھلیا جاندر توجہ فوج دڈ پئی ہے اجل کے پر حاضر ہزار وافر تیرے خاطر صحابی بھائی لٹن بھاج بھاج علی لنگر چلائے ہوئے زندگی دراز ہوئی یار
بسم اللہ کرا کیا بات ہے کنجوسی نہ کرا میرا دل پیا دے بیا شیر پڑا اے دا جو سنا سن دے پیو میرے بابے دا حکم آئی مجلس واسطے بھئی یہ مجلس وان کے پڑا جی بسم اللہ حقیقت ہے اگے مغلوب کھینج آئی بھٹی آئی پھولی آئی انہیں ہاتھی بدی بدے بلیں دے نہیں خدا دے بدے دورا تو گزواری تے گھین ونجے الہی آمین الہی آمین نارے یا علی یا علی بسم اللہ کرام آؤ مجلس حسین جامع قدسان سارا پیر جناب امیر حسنین دا بابا کعبے دا کعبہ مولا نے کم کیڑے کیڑے کیتے میں پیادا میرے مولا ہے گبر چن چن گبر ہے میرے گبر چن چن گبر ہے کے حضرات بھوتا دے پجارے ہیں کے حضرات بھوتا جو تلاد رکھ کے جوری کلوں میں پڑھائے ہوئے ہیں زندگی دراز بسم اللہ کرام مولا دعا کو وسدہ رکھے میں بیادا حرمین دے زیب بزار آ گئے بسم اللہ کرام زندگی در آدھے انہیں میرے دادے سلطان دا بندے پہلے آکھے ہم ادب دا لکھا ہے بندے قبلہ صحیح بابے اور فرمیندیان جنہ کو سمجھ آ گئی ہے ہن جا گئی ہے مجلس ہو گئی ہے میرے سے دی حرمین دے زیبنا کو آدھن جنہ دے بہن نال مدینہ سونا لگ دائی جنہ دے بہن نال کعبہ سونا لگ دائی جڑے حرمین دے حرامن اللہ دے بے پرواہ ہے ہائے ہائے علی دی دھی دے شام ہائے ہائے میں پیادا حرمین دے زیب بزار آ گیا تے پاپر کا پلے احیادا وطے وسطے جگدا جگ دے دین یارو بے سوٹا فکرا اللہ جو بے پرواہ ہے علی دی دھی دے شام بسم اللہ کرام بسم اللہ کرام میں لو کرم بابا کربلا بن گئی ہے بسم اللہ میں لو کرم حرمین تو زیب بزار آ گیا تے بابر کا بلی آہیادا وطے وسطے جگدا جگدے دن یارو بے سوٹا فکر آدھا ایڈے رومن واسطے تا ہی کو لفظ کافی ہے نصیبن جا کیڑا محب کو کافی اپے ہی کو حرف پکا دا کیڑا بدماش دی پیشی وچ ونجنا چپ کر کے دھی سیدہ جڑیا دی کربلا مر گئی شام نہ آئی بسم اللہ کرام کیا بات ہے بھائی کیا بات ہے بھائی کیا بات ہے بدماش دی پیشی وچ ونجنا چپ کر کے دھی میں پہلے اکھے میں نیزے تماچے کدا نہیں پڑے زندگی درا آ لو نے اپنے بزرگاں دا ایک جملہ اٹھایا کھڑیے جتھاں آون دے لائق نہیں ہائے ہائے اٹھاں کھڑیے جتھاں آون دے لائق نہیں بابے اور فرمائیں دے راں دے آن تطہیر دی کنات آ لگی ہائے ہائے بازار شام وچ بازار بھی پڑ دیں شام وچ تطہیر دی کنات سوال کریا جھنڈیر اللہ دے واسطے رسائی وان پیو پتران دے ہاتھ تر رجے ہوئے ان کنات کون لیندا رہے ہائے ہائے زندگی دراز ہوئی کناتاں کہیں لین پردے کہیں بنائیں بسم اللہ
کران فردوسی پاکستان میرے دادے دا باندے او فرمیندے راندے ہن جا مات یا سین جا صورتا تو تے پوچھا شام جزا لیزاتا تو آہا یا سین ملزم ملنے پڑیا پوپیاں دے سلوہ ادب سونا ادب بسم اللہ کران بسم اللہ کران زندگی دراز ہوئی بسم اللہ کران بسم اللہ زندگی دراز ہوئی تواہا یاسین مزمل نے پڑیا پھوپیاں تے دسی ونجان جو پردے کائیں بڑھائیں زندگی دراز جبریل کو مجلیل تھیا دیوان جوڑ بزار کناتا قرآن کٹھائے ویچ کربل دے تھی قید آئین قرآن کربل کٹھا گے آیا تا قید ہو گئین بسم اللہ کران